خلاص يا جماعة الخير، اللعبة وخلصت، وانتوا اختلفوا على كل اللي تبونه، بس لا تختلفون على البيزات. ها انا اروح اجيب المقسوم واجي. زين اشرب له. لا انا لو اشرب ما اخذت بيزاتكم. العب بدالك. العب خوف. زين بلعب. يلا ابوي، يا ابوي ورقة مالك. هاي واحد علشانك انت، واحد علشانك انت. السلام عليكم. وعليكم السلام. حي الله من يونه. اقرب. تلعب ولا تطالع؟ بلعب. فلوسك وين كانوا مدفونين؟ ليش؟ كيف يعني مدفونين؟ التراب اللي على الخلقة تقول شي مو بصح؟ لا طال عمرك، وانا جاي في الدرب طاحن عني وشليتهم من التراب. الخلقة من ثوب حرمة وانت عايش بروحك في البيت، تقدر تقول لي وين جبت الخلقة؟ القطعة من قطعة تلبسها الحريم يا عبد الله، وفي بيتك ما في حريم. وين يا عبد الله؟ لس وش الورق؟ لا العبوا انتو، انا تعبان وبصير اشم هوا، بلعب بعدين. خد بالك احين انت جاي. لا خلوه يصير يشم هوا. سير يا عبد الله. شو يبغى سلطان؟ وكيف عرف ان الفلوس مدفونة والقطعة قطعة حريم؟ شكلي انكشفت. شكلك ما بيعي مرة ثانية هني، ولا كيف قدر يعرف لو ما كان عنده خبر او حد مخبرنا؟ عبد الله لا تنسى اني شرطي. انا ادري الحين جالس تفكر تقول سلطان شو قاعد اعرف السالفة، مو بشي؟ اسمع يا سلطان، أنا مو حرامي ولا صارق ولا خايف منك. هي نعم، قبل شوي كنت أفكر ليش سلطان يعاملني بهالطريقة وأنا أخوه. ما ظنيتك إنك تكلمني بهالطريقة يا سلطان. أنا آسف يا عبد الله، سموحة منك، بس لازم تعرف إني أنا هي يلعب ورقة، هني أنا سلطان مو بالشرطي. يلا خلنا نسي داخل نحن. سموحة. ما بزعل، لكن أنا أنت عبد الله رفيجي وأخوي، ويوم بتخسر ترى أنا اللي بساعدك. يلا خلنا نسي داخل ونلعب. حياك. فاطمة أنا ما بين نارين، لو حسيتي فيني يمكن تعذريني، لكن كيف تعذريني وماشي أصعب من زواج الريال من حرمة ثانية على الحرمة الأولى؟ لو رمست لين آخر يوم بحياتي ما بتسامحيني، عارف هالشي زين، لكني مجبور يا فاطمة، مجبور مجبور. عارفة يا غانم، عارفة انك ما تروم تاخذ وحدة ثانية غيري، ولا بطيك حرمة غيري بعد، واللي بقلبك في قلبي. أنا ما روم أقول لك كلمة تزعلك، ولا روم أخلي شي بخاطرك، بس أنا خايفة من شي واحد، خايفة عقب العشرة وياها تتغير وما تمشي. الحرمة تغير الريال مع العشرة، هذا اللي مخوفني يا غانم. هذا اللي مخوفني. المشكلة عودة مو بهينة يا فاطمة. القصة مو بقصة حرمة ثانية. أنا شرات اللي شايل يبل من نار فوق راسه. النار تاكلني، تحرق الثوب اللي لابسنه. ما بعرف شو اسوي. يا ليتك وياي الحين ورمست واسمع رمستك. كل يوم يمر علي وأنا أكره حياتي أكثر عن اليوم اللي قبله. صرت أتمنى الموت ولا أعيش عيشة هذه اللي أنا عايشتنها. لا يا آمنة، لا تقولين هاي الرمسة يا حبيبتي. صدقيني أنا ما أسوى شيء من دونك. وكان على أبوي، ترى أبوي يحبك وايد، صدقيني يحبك وايد، بس هو عيبه إنه عصبي شوي، بس قلبه وايد طيب، لا تاخذين على خاطرك منه. بالأول ما كان يعصبني، بس من يوم اللي ماتت أمي الله يرحمها هو تغير وايد، صار يشوف الموت يوم يشوفني، ولا كأني أنا بنته. يا شيخة ما يطيق يشوفني، وأنا بديت ما أتحمل. لا تصيحين يا أمي، دخيلك لا تسوين شي في عمرك. أبوي صدقيني يحبك، مو بشال في خاطره عليك، بس تدرين هو ساعات يعصب علينا يوم يشوفنا نسولف ويا بعض وهو ما يعرف نحن شو نقول. حارم مني من كل شيء، أنا ما أبغي شيء منه. أبا أبو شرات كل الأمهات يسأل عن بناته، شو يلزم منهن، شو يبغن بحياتهن. أحس إنه كارهني من يوم ما ماتت أمي. لا يا آمنة، ما في أبو يكره بناته. يتحسب إني أنا عارفة شيء عن موت أمي ومخبية عنه. لا تقولين هالرمسة يا آمنة، هو يسوي شي معاك لأنه مو بقادر ينساها. لا، يفكر أمي هي اللي حرقت روحها. بالأول كان يمسكني ويسألني ليش وكيف وشو السبب، وأنا أقول لأبوي النار هي اللي حرقت أمي، كانت تبعدني عنها عشان تنقذني، والنار شابة فيها. وأبوي ما مصدقني، حتى بيت خالي حرم مني أسير، ما يباني أشوف حد. الشك ذاب عنا، الموت أرحم لي من هاي العيشة. أنت لا تحاتين حين يا آمنة، سيري ارقدي وارتاحي، وأنا باكر برمس إن شاء الله. لا، ما باش ترمسين، الله يخليك. رمستي بالبداية وصار يعاملني ما أدري كيف، حتى عمتي أم سلطان كلمته وصار يكرهني أكثر، ولا كأني أنا بنته. يا رب تموتني وتفكني من هالعيشة اللي أنا عايشتها. لا يا آمنة، لا يا حبيبتي، لا تقولين هالرمسة. أنا وياك، أنا أختك وأنا أمك وأنا كل شيء لك.